आप देख रहे हैं कारगिल एक्सप्रेस न्यूज। लेकिन जबरदस्त लीडर नीति Yeah!
جنابے والا یہ تا عام گزارش اندا سنگا چ پولیس سونے کھرنیو کھرنہ دنگا چ پولیس لیکن گچ عام دی عوامی بھی گچ آواز اٹھائے بس بین تاکہ گتا کرگل لایا دوبارہ ایم پی الیکشن یانگ اتی گنہ می بوتک سم سے لہذا یہ تا ادا رنگ اس کا گچ گزارش بس این یان ورا چ اخری دا سنگا چ مندا سم دی گاڑی کا سے ایک مندا چ چو گچ کھول دے کا تاثر دوں والله عالم گچ اس کا تو گچ چن نفسی گچ خواہش یوت دینا والله عالم گچ یتا وانین تاسین جوگی اداران ایسا چوشی مستقبل گدی اداران ندا کمزور شج نیاد رن نا یتا زری والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سبسکرائب مائی یوٹیوب چینل کارگل ایکسپریس نیوز Keep watching Kargil Express News, like, share and comment.